مثل الجنة التي وعد المتقون تجري من تحتها الأنهار أكلها دائم وظلها تلك عقبى الذين اتقوا وعقبى الكافرين النار. بناف خدای مزن و دلوان گوهدارت هجا صلافت خدای الهوا بن گل کس یتهین هزرت کن دعا هم ابتنه خواستنه که مروف بخو اج خدای ادکت اگر او تشت بجهات یوی بخو خواستی اوی فایده کر اش خو اگر او تشت بجه نهات او زحمت اوید بر آویده چو لو تدبینی او هنگی یعجزو بخمه اد بجت من چند خوب الدعاء و زحمت دا و او قبیل نبو و اصل گرفتاریت ویر رایه که مروف نزان الدعاء چیه و معنای قبیل کرناوی چیه و بو چیه و اد ایتا کرن خودی و پیغمبری وی صلاف لبن هر دو دعای وک عبادت نشامت دن بلکی گرنگ ترین عبادت یان کاکل کا عبادتی خدای مزنت آیتا که داد بجت وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين يعني خدای هوا گلی عبادت کرا گوت هین دعایش من بکن از دید برسوا هوا ام هندی اون ید خوش پرستنا من مزنتر لید کن او پرازیلی و شرمزاری و دچنا جهنمه و باش هزرخو اد آیت دا بکن آیت السری گوت هین دعایش من بکن پاشی گوت هجیش خو نگیرت عبادت من بکت و خوش هند مزنتر ببینت معنا دعا عبادته و اویش خو نگیرت دعایش خود بکت او خوش عبادت وی مزنتر لید کت هرش بر چنده جی پیغمبر صلاف لبن اد گوتنه که خودت بجتن الدعاء هو العباده يعني هما دعاء عبادته وكي ابن ماجه و ترمذي و ابو داود اج نعمان كر بشيري ودگو هزن و جا اگر ام بفيرنگي ات دعاء بگهين ام بزانين كو دعاء نبتنه داخازه که امش خودت كين مدوت او بو مبجه بينت و چيگاواوي او بو مبجه نئينا او زحمتا مزعبو نخير دمام دعايش خود ادكين او رنگه که عبادت یا انبوی پیش کشت کین هر جاره که شرطت قبیل کرن عبادتی تیدا هبن او دیتا قبیل کرن و خیراوی دی گهتا مروفی بلاو تشت مروفت خازتت واقعی دا بجهنه ایدجی و دیسا هر السر بناخه ویتی گهشتنه هر جاره که مدعا بخوش ایکی کرش بلی خوده یا ندگل خوده او ایک کیبت کی نبت او مروف ابن نف شركي وچو خودت بجت وأن المساجد لله فلا تدعو مع الله أحدا يعني هندي مزگفتن بو پرستنا خود بتنينه و جاهين الويري دعاي بخوش كسي ديد گلوي نكن و في آياتا جي هندي ادگهينت كو دعا عبادته ادگل في الراستيا بوري لا يبرچفت دعاي دا او داخازه یا مروف اپریکا دعای بخوش خودت کرد و چاوره هندت مینت که خوده وی داخازه بوی بجه بینت و دبت اف داخازه یا دنیای بت و دبت اوی آخرت بت و اگرم بری خوب دینه نصوصت شرعی دی بینین خم اجویلای دعای جی یا هات یا خارن و خوده و پیغمبری وی صلاف لبن بری ما یدای وان ریکا که ام پی ببینه اجوان یت داخازت وان اپریکا دعای بو اد اینا بجه اینان و ایک جوان ریکا یدکو اخفتنا ما یا ویجاره دل دور زفرت او مروف داخازا خو اش خوده بکت اب ازمانک وصا یکو مروفی به امریا خوده پینکری اب تایبتی اگر او ازمان او بت یبهای خلنک خوده هی و بریهم بجنه من ما ازمانک به ویرنگی دش کی و پیدا کهین ده بجمه هوا او ازمان تا چه گناه به نکرین ازمان مروفه که دیه و ازمان بهای خلنک خوده هبت ازمان مروفه چاکه معنا گاواتا مروفه دیت نیشانت چاکیه النک هنه
و تو هزرا چاکی جتکی ویش دست خود نکه و داخواست جه بکه که او دعای بوتش خوده بکد و جبیر نکه سر خاطر مروفه که چاک خوده هندک جارا ملتکش عذابت پارزت وما كان الله ليعذبهم وأنت فيهم ای پیغمبر نبویه که خودوان کافر عذاب بدت هندی تو تنافوان دابی اف حکم مبحث جکری حکم پیغمبری اصلاف لبن وی نشان مدایه که گاوا ما مروفه که چاک دید یه هزر بو هنده دچت که دعای توی اد اینه بجه اینان ام جب خازین که او دعای بو ما اش خوده بکد دا بلکی به برکت دعای وی خود دا خازت ما بو ما بجه بیند و افا دلیل و سیر کره جابرید بیجت هر جارکا کومکا مروفا جیمنه بو هریکاریا لشکر مسلمانا هاته با مدینه عمر کره خطابی پسیار جوانت کرد اره اویس کره عامری اتناف هوا دا هیا حتی روژه که ایکی گوتیه از اویسم کره عامری هنگی عمری گوته تو جباب که مرادیانیش ایجاخا قرانیا وی گوته بله عمری گوته چرمه لشته یه گری بو پاشی تو چه بوی هندی در همه کی نبت وی گوته بله عمری گوته دیکاته یا زندی بو وی گوت بله عمری گوته من گوهل پیغمبری ببو صلاف لبنت گوت يأتي عليكم أويس بن عامر مع أمداد أهل اليمن من مراد ثم من قرن كان به برص فبرأ منه إلا موضع درهم له والدة هو بها بر لو أقسم على الله لأبره فإن استطعت أن يستغفر لك فافعل إمام مسلم في حديث الروايات ومعنى في أفيا عمري قوت من قوه البيغمبري ببو صلاف لبنويد قوت ادقال لشكري يمني او ادئتا هاري هوا ويس كري عامري دئت اوش مراديانا پاشش قرانيا او مروفه که گریبو پاشی چه بو هندی جه در همه کی نبت ویدهی که که هی او بوه گلک باشه اگر او خوده بدت سینده خوده سیندوی ناشکنت اگر تو بشی او دعای غفراندنا گناها بوتا بکت وبکه عمری گوته و جا دعای غفراندنا گناها بو من بکه وی دعا بو عمری کرن معنی دعای مروف چاک مفاید گهین تا خدانی و اگر او دعای غفراندنا گناها و چونا بحشت بو ایک گناهکار بکت خود دعایوی دب جه اینت عبدالله کره امام احمد کره حنبلی ادبجت جارك امل مزگفت ادرینشتی بوین جنازه ظلامکی دبر مرا هاتا برن باب من پسیار کرد وی مروی چه کارت کرد هندکا گوته ویل سر ریک تشت بخو اتفروتن باب من گوته جه اول رات وسطیا یوی بو یا نه گوتن جهوی نبو امام احمد گوت مخابن از الترسم او جه یه اتیمکی بت یان یه اکی بت نبدلوی بت وی او کار السر جهویت کرد هنگی عمر وی مروی همید زعیبت پاشی باب من گوتا من رابطه بچین نویجل سر بکین بلکی خوده لینه گرد گوتم چون این من نویجل سر کرد و امد گل جنازه وی در کفتین حتی ما او وشارتی و من دیت وی شوه همیه باب من یه بخم بو اجبر وی ظلامی گاوه بو اسپیده جنکه که جیران مهات و گوتا باب من باب عبداللهی اسمزگینیه که ندمته باب من گوته بله بیجه تو جنکا چاکی خیره و گوت او ظلام دهی تو دگل جنازوی در کفتی من شودید خونا خدا دید البحشتت کرا غار و دو کراست کسک البربون من گوته اره خدایتا چلتا کرد وی گوت گوار همون ستاندی یدگل من بغضب بو پشتی احمد کره حنبلی نویجل سر من کری اوش من راضی بو و از برما بحشته و زانه و زاهده که مزن جیه بود گوتنه ابراهیم کره اسحاق حربی اتبنیا داخل که مروی بو وی الویر 22 خانی و 20 هبون همی فروتن و بهای وان تریکا ورگرتنا حدیث دا خرچ کرن
ایکج طلبه و حوالت امام احمد کره حنبلی بو حتی خلکی او اب امام احمدی و تشبیهت کرد جاره که خلیفه عباسی 10,000 درهم هنارتنا مالوی و گوته اوان السر مروفت بیتوی بلاف بکه وی او زفراندن و گوته قاصدی بجه خلیفه او مالکه ام اب کم کرناوی و نواستیاینه و جا ام خوب لیک و کرناوی جی و محتلنا که این و گاوا خلیفه جارکادی او مال هنارتیه مالوی وی گوته قاصدی بجه خلیفه اگر او بالا خوش ما و نکت ام ده مالا خوش وره بین و بارکین و کنگی بو حوالوی ابو علی خیاطت بجد ازو او البردر مالوی بوین گاوا بوی دم خارنه وی گوتا من باب علی تو کرم که هر سرشول خو من سرکه که تفریب تنه هی دهی بستی که توی من خاربون و افرو دیادی خوم معنا سرکه که تفریب خارناوی دروجا بو چتشت مالوی دا نبو ابراهیم حربی زانایه که دیر بو اشکوچکو سرایت مزن و ماقیلت دنیای حوالا که ویش زانایه هبود گوتن اسماعیل پشتی بوی قاضی و خودان درگهوان گلک حسیر جاره که ابراهیم حربی سراوی بدد هندک اف داخازاوی گهان دا ابراهیمی وی گوت از سراوی کسی نادم یه درگهوان البردری وی بد گاوا قاضی اف چند زانی گوت درگهوان خو وان روژا البردری نمینه هندک چون گوتنا ابراهیم حربی چو درگهوان نماین البردر قاضی هنگی اورابو چو سر قاضی دا البردست قاضی مزن قاضیه که بچیکتر هبود گوتنا باب عمری محمد کره یوسفی گاوا باب عمری دیتی ابراهیم حربی ابجور کفت و پیلاو خو اخست بردری وی گوتا خزمتکاره کی کفی که بینه پیلاوی بکت ناف دا حتی درکوت گاوا ابراهیم حربی وی درکوت باب عمری گازی خزمتکار خوب کرد و گوت پیلاوا امامی بینه گاواوی اف چنده اش باب عمری دیتی و زانی وی بو قدر گرتناوی اف چنده یا کری بری او درکوت وی دعایک بو کر و گوته خود الدنیای و آخرت قدرتا بگیرد و دیار اکثر درگهت عسمانی بو و دعایا امامی وبون باب عمری دنیای خوب قدر و قیمت بورند و گاوامری مروفه که او تخونه دادید پسیار جکر خود چل تکریه وی گوت دعایا وی مروفه چاک ابراهیمی گهشت من و گناهت من بو من هاتنا غفراندن هشیار بی مثلا دعای بسستی و ورنگره هندک دم و هندک جهیت هین درگهت عسمانی تدال بر دعای ودبن و او اکثر بو خودت ایتا بلند کرن و خوده بعزت و جلالت خو سیندت خود که او بجه بینت ولو پشتی دمکی جی و هندک مروفت هاین بلکی ده توزاوی و سرق جاوش بن خلق وان البر درگهت خود کنه داره چنکی چتر و نجمل سر ملت والنینن و درگهت کوچکو سرایت دنیای البروان نائنه فکرن چنکی دستت وان شمال و منصبه دفالانه بله چی گاوا ایک جوان دستت خوی دفالا بنک عسمانی و بلند کت مزن عرض و عسمانا دی بیجت لبیک عبدی زهده که مزن روژه که اتریکه که را ادبوری مروفه که آفت گیرا ادگوت خودی رحمه بوی ببت یه آوه وخود او چو آف جوار گرد و وخور حوالا که وی گوته ما تونه پروژی بوی وی گوت بله و روژیه که سنت بو گوته پا بو چی تا روژیه خوشکاند وی گوت دمی وی مروفی گوتی خودی رحمه بوی ببت یه آوه وخود من گوت کیت زانت ما بلکی خودی بشتا ملیاکتت خو دعایا فی عبد من بوی بجه بینن و جامن آف وخور آخری افروجیه هر بوهنده دو رحمه من ببت مثلا سر گاوه رات وسطت گاوه دعا بلند بو او سعادتا دین و دنیای گهشتتا و هندک رنگت مروفا و نبت توانش دست خوب بکی بیکو جه بخازی او دعای بوتا بکن و هندک سالوخت توانا دی بوتا بیجم دا توان بنیاسی
او مروف ملیاکت دنگویت نیاسن آبجوی بوتا دعا بکات و ارهینت زانن او کینایت ملیاکت دنگت وات نیاسن او اون يتخشيا دل خود ذكر و مناجاتا خود داد بینن لو شو نیف شوا دنگ هوار وان برب عسمانی و بلندت بد و ملیاکت آواز ازمان و دل وان بردوام برب عسمانی و بلندت کن روژک ناچت اگر ملیاکت نافت وان اد سجلت آماده بویت مزگفت دا ننویسن اون يت خلق عسماني وانت نياسن و نافت وانت زانن كان چاو خلق عردي سلطان و پادشاهت نياسن و نافت وانت زانن اون يت امد بيجين مروفت خوده كلاخت وان يل عردي و رحوان يل عسماني قوتنا امام جعفر صادق خوده جرازي بت بوچي هم دعايات كين و دعايات ما قبل نابن وي قوت چنكي هوا او ننياسيه و چی گاوه هوا بدرستی او نیاسی او دید برسوا هوا ایت صالوخت دی یموی مروفی دعایاوی تیتا قبیل کرن اویا او یه همی ره لیت اینا گرتن او مروفیت کفتا دی تنگاویه که دجوار دا و ره همی لی اد اینا گرتن و هیویاویش دنیای و خلق دنیای همیت ایتا برین و بس خودت من تلبیره و تزانت کش خوده پیوتر ایدی کسک نینه بشت اد هواراوی بیت و جاب دلکش کستی و چاوه ده تجی اجرونده کافه سرخول برمازنی خودت چه مینت اویجی درگهت عسمانی البرود بن اگر تو بشه جه بخازی که او تبکت شریک خو ات دعای دا سستیه نکه خودت بجت اما یجیب المضطر اذا دعاه و یکشف السوء یعنی اری پرستناوان یتهین بو خودت کنه شریک چطره یان پرستناوی یت برسواوی کسی تنگاوت ایت دم هوارت کت و این خوشیاب سروی دهاتی راد کت سالوخت دی او بکرنا چاکی راد بد تایبتی چاکیات گل دی بابا و هشتا تایبتی تر چاکیات گل دی که و بورید گلمه چوا پیغمبری صلاف لبنی شا عمری دا او داخاز خو یان داخاز بخو اج اویس قرنی بکت کو او استغفار بو بکت و پیغمبری صلاف لبن بو مدیار کر کو دعایتوی قبیل بن چنکی او مروفکت گل دیکا خو گلکی باش بو و مدوید بجم جی کو مخابن هنده کس هنه خو ادکرنا دعای جیدا ریمتیت کن و دعایت خو بخود کنه مدحه یان ریکک بو تملق و منافقی و دنیا خارنه خودت آیته که داد بجد ادعو ربکم تضرعا و خفیه انه لا يحب المعتدین یعنی هین اب خوشکاندن و دعای بخو اج خوده بکن و پرنگه که وشارتی دا او یا دیر بتشمت حوریمتیه هندی خوده حجوان ناکت ید زیده گاویت کن او اگر تبوید دعای بخو بخو بکی با چاوه اگر تو دعای بو کسکی دی بکی هندیش تبید بلا دعایتا بوی یا وشارتی بد وی پینه حسینه کتا دعای بو کری پیغمبر صلاف لمنت بجد دعوة المرء المسلم لأخيه بظهر الغيب مستجابة عند رأسه ملك موكل كلما دعا لأخيه بخير قال الملك الموكل به آمين ولك بمثل امام مسلم في حديث اج ام الدرداء ودگوهزت يعني دعايا مروف مسلمان بو برايوي نل حاضرياوي معنى بي او بيب حسيت اد ايتا برسفدان ملياكتك النك سريوي هيا هر جارك او دعايا خيري بو براي خو بكت او ملياكتت بيجت آمين و بو تجي وصا وهوديت شو پیغمبری صلاف لبنگوت بظهر الغيب بي او الويري بت يان او بيب حسيت اوه پتر اخلاصات ده هي و ديرترش مدحه و ريمتيه و جهشيار بي وكي ونكي يت الدعايا خو بو كساكيت كان مساج و بو تهنرن يان غاوويت بينن بجن الشفدي دم من نوجت شفت كرن يان دم ازل سرچ عرفه يان الحرمه
یان دمی من فلان کار کری من دعا بو تکر اگر بو خوده تا او دعا بوی کربت خوده گهلتا بو ویجا چه معنایا توی پیت حسینی دا اگر صباحی او تشت بو چه بو تبیجیه اوش بر دعایا من بو یانش بر چه تو دبیجیه و دومهی دبیجین یحیای برمکی او هارون الرشیدی هاوتیت زندان دا حتا مری پشتی مری هاتا اتخونا هوالك خدا و گوته اش بروی دعای سفیانی بو من کری گو نهیت من هاتنا غفراندن سفیان کی بو؟ سفیان ثوری زنای که مظن بو و زیده فقیر بو یحیای بو خوده هر هیو هندک مال ات دایه داول حال خو خرج بکد اینا سفیانی تسجده دا گوت یا ربی یحیای خما دنیای منش من وکر تجی خما آخرتاوی شوی وکر و او دعا بو یا یحیای اتخونه دا بحث جکری هیویا مش خدای مزنوه او ما اج دعایت چاکا ببار نکد اگرچه امش چاکا نبین جی گوداری تجا الویری گوتنا خو دراوستینین ادخلکا بده اگر خود حسکت دی بردوامی دینا و صحبته حتی جارا کدیم گهینه ای که بخاطر هوا و خود دیل هوا بد